پھر جناب، جتنے دوست، دوست ساتھی اس محفل وچ تشریف فرما او، سارے کی میری طرفوں السلام علیکم۔ اس بعد اج نی تقریب سعید خوشی نی محفل ہے، ساڑے بھائی زین العابدین نی شادی خانہ آبادی سلسلے انعقاد ہوئی۔ اساں مشکور ہاں انہاں بھراواں بزرگاں دوستاں نے جنہاں اپنی خوشیاں شامل کیتا۔ تے اج نا اے پروگرام بالخصوص خصوصیات وی میرے بھائی چوہدری جاوید اقبال جاوید صاحب اور چوہدری شبیر صاحب، چوہدری اشرف صاحب اور میرے محترم، اللہ پاک انہاں کی صحت سلامتی عطا فرمان۔ کسے ٹائم او خود بھی محفل وچ رونق ہونے سن، چوہدری محمد اسلم صاحب اور میرے بھائی چوہدری ساجد صاحب، چوہدری مظہر صاحب، چوہدری قمر صاحب، چوہدری سمید عالم، چوہدری دائم جاوید، روہیل جاوید، چوہدری مبشر صاحب، 222 گروپ، میرے محترم جناب راجہ لطیف صاحب، راجہ امجد ربانی صاحب، راجہ شکیل خاور صاحب، راجہ مشتاق صاحب، دیگر راجپوت 222 اور گجر فورس ڈیرہ خالصہ۔ اس تو بعد میرے بھائی خضر کیانی صاحب سندرانے تو، شعلہ کیانی، اور انہاں نال جڑے ساڑے بھرا ہیں سندرانے تو، انہاں کی ویلکم آنے ہاں۔ راجہ دانش صاحب پاٹے تو، عزیر سعید صاحب ہے، انہاں کی ویلکم آنے، اور میرے شاگرد ہے فرد عباس صاحب چراہ تو، اور میرے بہت پیارے بھائی راجہ مہراج عابد صاحب آف چراہ، انہاں کی اپنی بزم وچ ویلکم آخنے ہاں۔ اور اج نا جڑا پروگرام آ، جس مقام پر آ، ڈیرے خالصے، ڈیرے خالصے والے نال ماڑا شعراں نا کوئی تعلق نہیں۔ اے تقریباً ہر بندے کی پتہ ہے۔ میں میزبان ہاں تے میں اتھے شعر خوانی دیاں محفلاں وچ میزبان بندا ہاں، کیونکہ گلاں ڈھیر تے کرن سوکھلیاں نے، کر کے عمل وکھاونا اوکھڑا ای۔ شعر آلے آخنے رہنے ساڑا تساں نال تعلق بہوں آ، بہرحال تساں ساڑے ویسے دعوت دیو تے اساں آ رہساں، لیکن جانے کوئی نہیں۔ کوئی پروگرام نہیں آ رکھیا تے ویسے کہتے دعوت دینا ہے۔ اور بالخصوص کچھ ایسی محفل سی جس نے ہر بندے کو پتا کہ میں اس تو قبل میرے بھائی چوہدری جاوید صاحب محفل رکھی سی، اس نے میں میزبانی طور تے حاضر ساں۔ تے ڈیرے خالصے یعنی جڑیاں محفلاں ملکا وچ گھٹ ہوئیاں سن، شاید جڑیاں دبئی ہوئیاں، میرے بھائی اللہ پاک انہاں کی سلامتی عطا فرمان، چوہدری جاوید صاحب، دبئی وچ جڑیاں انہاں محفلاں کریاں، میرے خیال وچ کسے نی گھٹ اس طرح محفل ہوئی ہوسی۔ تو میں جس طرح کہ اگے تساں دسی چکیا کہ انہاں نال شعراں دا بڑا تعلق گھٹ آ، اتھے ماڑے بھرا اوہے آئے زیادہ جنہاں نال ویسے میرا بھراوالی ہے تعلق آ۔ بالخصوص میرے بھائی قاسم ایوب راجہ، کاشف اور کاشی، راجہ عادل سلطان صاحب اور میرے بھائی راجہ کامران ملنگی صاحب اور شکیل بھٹی صاحب، انہاں بھراواں کی میں دل دی اتھاہ گہرائیاں تو ویلکم آنا، خوش آمدید۔ چلو، اج شعراں دی محفل وچ ملاقات ہوئی۔ تے اس تو بعد بالخصوص میں ویلکم آنا، خوش آمدید میرے بھائی مختار کیانی صاحب عرف تارا جی۔ اساں انہاں نے مشکور ہاں، انہاں نال وی ساڑا تعلق کوئی شعر آلا نہیں ہے، بلکہ ساڑے بھرائے گھر نے بندے ہیں۔ اور اللہ پاک جنت اچ اعلیٰ مقام عطا فرمان پرویز کیانی صاحب کی، بلال کیفے اینڈ ریسٹورنٹ، عظمت کیانی صاحب یو کے، رضوان کیانی صاحب، بدر کیانی صاحب، جاوید کیانی صاحب یو کے، چنگیز کیانی اور رئیس کیانی صاحب۔ بلال کیفے نے جڑے مالک ہیں، اے اوہی بلال کیفے ہے جڑا 17 سال پہلے سا، تے چلو اللہ کیتا دوبارہ پھر بحال ہویا۔ اور بالخصوص اسے گرائیں نال، اس ہستی نال تعلق آ جنہاں نا تقریباً اس شعر و سخن نال گہرا واسطہ اور عرصہ دراز ہوئی گیا اس فیلڈ وچ۔ میرے محترم راجہ ملنگی صاحب، راجہ افتخار ملنگی صاحب، میں انہاں نا شکریہ ادا کرنا کہ اے اس فن کی سمجھنے، سننے والے اور انہاں اپنا بہت سارا قیمتی ٹائم زندگی نے جڑا اس فن کی دیتا ہے۔ اور دور نزدیک تو جتنے بھی ساڑے بھرا ہیں، سارے کی ویلکم آنے، چلو ناں نی حاضری نال نال لوانے رہساں۔ کوشش کرساں ٹائم تھوڑا تے محفل کی شروع کریے۔ راجہ محسن صاحب، ساڑے بھائی ہے، ساڑے مہمان ہیں، انشاءاللہ کوشش کرساں جو کچھ میں جاننا پیش کرساں، رائے صاحب بھی انشاءاللہ تساں کی خوش کرساں۔ جیو جی۔ تو بڑے پرانے شاعر مرزا شیر زمان صاحب، انہاں نی اک لکھی ہوئی گل توں شروع کرنے آں۔ سرکار نے آکھیا، اللہ رسول کر یار کشتی، اللہ رسول کر یار کشتی، آئے سوئے۔ سرکار آکھیا کہ تساں ایہہ گل سوچنے ہو کہ میں بہوں بولنا آں، لیکن ایہہ گل نہیں، بڑا بولنا آں تسی سوچدے ہو، پر میرے بولن دے وچ کوئی بولدا ہے، جیہدے اتے حضور دا کرم ہووے، بھلا دسو ہاں کدی او ڈولدا ہے۔ میرے قابل احترام بھائی بادل جانا راجہ صفدر صاحب نارے توں اور ساڑے بھائی ماجد صاحب صاحب جیہڑے بڑے اچھے شاعر وی ہیں، شعر خوان وی ہیں، انہاں کی ویلکم آنا ہے۔ اور ساڑے خطہ پٹھوار نے بڑے اچھے ستار نواز بھائی زبیر صاحب، انہاں کی ویلکم آنا۔ سرکار آنا سجنو، او سدا گیت میں اسے دے گانا آں۔ کس دے؟ سدا گیت میں اسے دے گانا آں، او جیڑا عیب میرے پھرولدا اے۔ سوچ کے دس دے گل اتنی۔ بھلا دسو ہاں کدی او ڈولدا ہے۔ میرے قابل احترام بھائی بادل جانا راجہ صفدر صاحب نارے توں اور ساڑے بھائی ماجد صاحب صاحب جیہڑے بڑے اچھے شاعر وی ہیں، شعر خوان وی ہیں، انہاں کی ویلکم آنا ہے۔ اور ساڑے خطہ پٹھوار نے بڑے اچھے ستار نواز بھائی زبیر صاحب، انہاں کی ویلکم آنا۔ سرکار آنا سجنو، او سدا گیت میں اسے دے گانا آں۔ کس دے؟ سدا گیت میں اسے دے گانا آں، او جیڑا عیب میرے پھرولدا اے۔ سوچ کے دس دے گل اتنی۔ بہت شکریہ۔ بہت خوب۔ سجنا، عقل دنگ رہ گئی، ویکھ منظر۔ عقل دنگ رہ گئی، ویکھ منظر۔ اسی روضے وچ لکھیا کلام تکیا۔ رکیے مندر تے رکیے مسیت نادر۔ اس ازلی حسن نے پکڑ اسیر کیتا۔ اے کوئی ڈھنگ نہ جان بچانے دا سی۔ اے شہ رگ توں، شہ رگ توں سنیا نزدیک ہے توں، اے پر پتہ نہ تیرے ٹھکانے دا سی۔ ہاں، غرق پاویں، اے کیتی ہزار غلطی۔ اے میرے مولا، اگر میں ہزاراں غلطیاں کیتیاں، گناہ کیتے، لیکن تو کیا کرنا سی؟ غرق پاویں میں کیتی ہزار غلطی، پر تو رکھنا شرم گرانے دا سی۔ تھوڑی دیر سازاں دی سیٹنگ کرنے ہاں۔ ہیلو۔ ہیلو دوستو، ساڑے بھائی اج جے پورا جناب چوہدری زین العابدین صاحب نے اجازت ہے، اور میرے بھائی چوہدری قمر گجر صاحب، چوہدری ارشد گجر، چوہدری احسان گجر، چوہدری طاہر تبسم بجانا الگ ہے۔ انہاں دوستاں نی اجازت ہے۔ اور بالخصوص میرے بھائی جناب راجہ مختیار کیانی، براز کیفے، انہاں نی بھی خصوصی نذر۔ اور میرے بھائی کوٹ شیرخان چوہدری شام صاحب نے شاگرد خاص جناب فرحت اقبال صاحب، انہاں کی اساں اپنی بزم وچ ویلکم آخنے ہاں۔ انہاں نی بھی خصوصی نذر کرنے ہاں۔ اور میرے بھائی جناب عمر لطیف صاحب، انہاں نی بھی چند بسم اللہ۔ راجہ افتخار ملنگی صاحب۔ جناب راجہ لقمان خیالت، پوسٹ چوک مجوڑی، انہاں ہوراں نی اجازت ہے۔ اور چوہدری اعجاز صاحب، فخر جبر، بزم پٹھوار لائی جنم۔ میرے بھائی راجہ وقاص صاحب، عثمان کے اپنا تعلق ہے، پاکستان کشمیر ٹی وی۔ میرے بھائی جناب فیاض مگرال صاحب، سنگی سنی مگرال تعلق ہے، ثقافت پٹھوار چینل اور محمد ریان صاحب، کشمیر پٹھوار ٹی وی۔ انہاں سارے بھراواں اجازت ہے۔ بسم اللہ۔ میرا سوہنا محمد جان خاطر۔ اور چوہدری عمران جٹ صاحب، راجہ زبیر گیانی صاحب، جبر خان پور، اور میجر ایاز صاحب، گفنا، اور نیاز احمد نیازی، گفنا، لال مگو مٹھی۔ میرا آئے سوہنا محمد جان خاطر، او لے گئے حق دا ہک نظر نال ویکھیا کولوں دے۔ او پاویں آقا دے، پاویں غلام آیا۔ ویکھیا کولوں دے، پاویں آقا تے پاویں غلام آیا۔ ہن تھوڑا جہا جس طرح کہ محفل کا ماحول ہے، تساں بنا کے خوش کرنے واسطے ایک چیز بھی ضروری ہے۔ انشاءاللہ میرے بھائی چوہدری احتشام صاحب بھی بڑیاں خوبصورت نعتاں پڑھنے، اساں دوئے بھرا ملی جلی کے بھی تساں نا دل خوش کرساں۔ راجے مختار کیانی صاحب نی نذر، اگلے بول سرکار فرمایا نے، او تاراں خوشیاں دی بھریساں۔ ہک دو بول بڑے خوبصورت انداز وچ لکھے، محبت نال، عقیدت نال۔ تساں بھرا نذر کرنے آں، سرکار فرمایا ہے، ہک میں ہی نہیں ان پر قربان زمانہ۔ جو سرور عالم کا محبوب یگانہ۔ انداز وچ راج صاحب تو ساڑے سامنے نعت رسول مقبول پیش کیتی۔ ٹائم نی مناسبت نال جس طرح انہاں دسیا، اک دو دو بول نعت رسول مقبول نے تہاڑے سامنے پیش کرساں۔ بالخصوص جناب خانپور گجر موڑا، چوہدری شاہد صاحب، چوہدری عمران صاحب، چوہدری شیرزن صاحب اور چوہدری ذیشان صاحب، چوہدری مظہر صاحب، چوہدری علی گجر اور میرے بھائی مختار کیانی اور تارا جی، پرویز کیانی مرحوم، بلال کیفے اینڈ ریسٹورنٹ، عظمت کیانی صاحب، رضوان کیانی صاحب، بدر کیانی صاحب، جاوید کیانی، چنگیز کیانی، رئیس کیانی صاحب، بلال کیفے اور میرے بھائی قاسم ایوب راجہ صاحب، راجہ کاشف عرف کاشی، راجہ عادل سلطان صاحب، راجہ کامران ملنگی صاحب، شکیل بھٹی صاحب، انہاں بھراواں نی مخصوص چاہت نے مطابق اک نعت رسول مقبول اور جناب اسے انسان دولہا بھائی زین چوہدری اور چوہدری غفور انجم صاحب، چوہدری بابر، چوہدری عابد، چوہدری آصف صاحب، چوہدری قاسم صاحب، چوہدری فرید صاحب اور مون شاہ جی، ملک نعیم صاحب، ایم صدیق صاحب، شاہ زیب صاحب، فیض الاسلام صاحب، ایم عبید گلفام صاحب، اسلام آباد تو بھرا جڑے تشریف فرما اے، انہاں نی چاہت، چوہدری قائم جاوید صاحب، چوہدری روہیل جاوید، چوہدری صائم جاوید، چوہدری سمید عالم، چوہدری حیدر صاحب، ریحان آفریدی، یاسر ایاز، پشاور نظر اور میرے محترم راجہ افتخار ملنگی صاحب اور راجہ صفدر صاحب نارا، ماجد فیض صاحب اور میرے بہت پیارے بھائی، میں انہاں نا شکریہ ادا کرنا ہاں، بڑے دور دور ٹائم کری حاضر ہوئے، راجہ معراج عابد صاحب آف کے پجرا اور میرے شاگرد فرد عباس صاحب، میرے بھائی خضر کیانی صاحب اور ساڑے بھائی عزیر سعید صاحب، راجہ دانش صاحب پاٹے تو۔ انہاں سارے بزرگاں، بھرا دوستاں نے مشترکہ چاہت نے مطابق، جس طرح راجہ صاحب تساں دسیا، چند اک بول نعت رسول مقبول نے تہاڑے سامنے۔